ایجھا پوچا پھیرو تے آپاں بس اتھوں شور تھیووں، ڄلوں۔ توں گھن آ، باقی ساݙا کم ہے، کیوں اماں؟ کم ہے، ہاں۔ ہاں۔ او سئیں، چاہ ٹھڈی تھی ویندی ہے، چاہ پی گھنو۔ چاہ؟ ہاں۔ چاہ۔ 1000 روپے دی شاپنگ تھیسی۔ کیا؟ شادی دی شاپنگ ہے، سبزی کیا نہیں گھنݨی گھر دی؟ اے کڑکڑا ہے، کڑکڑا۔ پکڑ گھنو، کیا ہے؟ نہ، اے میں نہیں گھندی۔ اچھا، ݙیکھݨ تے ݙے، ݙیکھݨ تے ݙے، ݙیکھݨ تے ݙے۔ اچھا، توں جا، توں ونڄ گھن آ، میں رکھ ݙتی۔ میں رکھ کے میں آیوں۔ ول توں بس ݙیکھسوں تاں ول مسئلہ حل تھی ویسی۔ تھوڑا جیہا پھوت پھات نال، توں آکھیں میݙے کول ہر چیز ہے۔ اللہ دا شکر ہے پیا، پھوت پھات کیا مطلب؟ آؤ، آؤ، آؤ۔ پوزیشن بݨا گھن، پوزیشن بݨا گھن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٻہو، ٻہو۔ ٻیا ٹھیک ہو؟ الحمدللہ، الحمدللہ، شکر الحمدللہ۔ تساں ٹھیک ہے؟ جی، جی، شکر ہے اللہ دا، ٹھیک۔ ٻیا سئیں؟ ہاں، ٻیا ٹھیک۔ ٹھیک ٹھاک ہو؟ جی۔ طبیعت ٹھیک ہے؟ ہاں، جی، جی، ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ۔ کیا کم کریندے وے؟ میں ٻہوں کاروبار ہے۔ اچھا۔ کاروبار ٻہوں ہے۔ اچھا، اچھا۔ تے ݙوجھا، ہݨ ٹھیک ہے نا، بڑا ݙسیساں تہاکوں۔ اچھا، اچھا۔ ہاں۔ مطلب، حالی تساں بزی وے، بعد ݙسیسو۔ Busy, busy. اچھا، اچھا، صحیح، صحیح۔ بختاور کتھے؟ ہاں، ہاں، او آویندی، آویندی، چاہ بݨاوݨ ڳئی چاہ۔ ساݙ۔ ہاں، بختاور۔ ماشاءاللہ۔ او ہیلو، میں او چھوکری دی ماں ہاں۔ اچھا۔ بختاور جلدی آ، چاہ چاوݨ ڳئی، بختاور جلدی آ۔ میں ذرا ݙیکھ تے آ، آ پیا توں وی۔ آندے پئے سے۔ چائے۔ سئیں، چاہ تاں پیوو۔ چاہ؟ ٻہو۔ ٻیا کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے، تساں ٹھیک ہیوے؟ جی ہاں۔ جی، جی، الحمدللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چاہ تاں پیوو۔ جی، جی، پی گھندوں، پی گھندوں، پی گھندوں۔ کیا کریندے وے تساں؟ میں بزنس مین، کاروبار ہے، ہک کاروبار ہے۔ ہک کاروبار ہے۔ جی، جی، جی۔ ماشاءاللہ، صحیح وے۔ جی، جی، الحمدللہ، سب کجھ ہے۔ اچھا، ٻئی ڳالھ چھوڑو، اے ݙسو، میں تہاکوں کیویں لڳی ہاں؟ تساں؟ ہاں۔ تساں کوں میں کیا ݙساں، تہاݙی جتنی وی تعریف کراں، او گھٹ ہے۔ میں تاں سوچا وی کونا ہم کہ میکوں تہاں جیجھی ہم سفر ملسی۔ تے میں ہݨ تساں میݙے نال شادی کریسو؟ ہاں، ہاں، بالکل، بالکل۔ سچی ڳالھ ہے؟ جی، جی، ہاں، اے تاں شادی واسطے تاں ایسے۔ ہاں۔ شادی واسطے تاں ایسے۔ شادی کریسوں۔ ول مامے نال تے میری امی نال ڳالھ کیتی ہے تساں؟ ہاں، ہاں، ماما تہاݙا مطمئن ہے۔ مامے میری امی مطمئن ہے؟ ہاں، تہاݙی والدہ بیٹی، او وی مطمئن ہے۔ ماشاءاللہ، نوجوان۔ نہ، میں ایں واسطے آہدی پئی ہاں کہ ول نہ تاں میں انہاں کول خود منواواں۔ اچھا، او میں ایں واسطے آہدی پئی ہاں، نہ تاں میں انہاں کول منواواں۔ نہ، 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 او من ویسن۔ تہاݙا ماما من ویسے۔ اچھا، میری ڳالھ تاں سݨو۔ جی، جی۔ ول کݙݨ ارادہ ہے شادی دا؟ شادی؟ شادی میں تاں کہساں بس ہݨی، ہݨی ڄلوں پئے تے ہݨی مولوی کوں منوا تے۔ بس، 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 میری ڳالھ سݨو۔ جی، جی۔ او کئی پیسے شیسے ہن جیب وچ؟ پیسے؟ ہاں۔ چاہ کونی پیتی حالی میں۔ او، چاہ نہیں، ڳالھ کونی سݨدا پیا۔ شاپنگ شوپنگ کراں، مامے دا منہ ٻدھاں، اپݨی امی دا منہ ٻدھاں۔ آخر کوئی چیز ݙیکھسن تاں آکھسن، ہاں ٹھیک ہے، رشتہ بس پکا۔ اچھا، اچھا۔ تے ول کیا پتہ آپاں کل ہی شادی کر گھنوں۔ تیݙے مامے دا منہ میں ٻدھ چھوڑیا۔ ہاں۔ تے باقی رہ ڳئی تیری والدہ۔ نہیں پتہ، میری ماں تاں بڑی تیز ہے۔ او ایویں بندہ ٹردا ودا ہووے تاں پیر بس ایویں ڳݨ گھندی ہے کہ کتھاں قدم ویندا پئے۔ پریشان نہ تھیو، میں۔ اچھا، ول ݙے نو جانو، ول او تے میں شاپنگ تاں کراں۔ ٹھیک ہے۔ نہ، میں ہݨ گھنساں، بس ول میں نہیں بس۔ ہݨ؟ ہاں، میکوں ہݨ چاہیدی۔ جیب وچ کونی، میں نہ، اچھا، نہیں میں ݙیندے، میں نہیں نہ، نہ، نہ۔ تساں اپݨا اکاؤنٹ نمبر ݙیو۔ آن لائن the زمانہ ہے نا۔ ٹھیک۔ چھوڑ پرے اکاؤنٹ شکاؤنٹ، میری امی موبائل نہیں رکھݨ ݙیندی، ول اکاؤنٹ نمبر۔ اکاؤنٹ نمبر ݙیو، آن لائن the زمانہ ہے، اڄ کل جیب وچ کیش کون رکھیندے؟ بزنس مین ہیسے، کتھے وی کوئی ݙیکھ تے، تساں اپݨا اکاؤنٹ نمبر ݙسو، میں ہݨے تہاکوں اچھا، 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 گھن، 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 گھن۔ اوکے۔ تے میں تہاکوں نا 5000 روپے کریندا پیاں۔ بس رکھ، میں نہیں گھندی پئی 5000۔ 5000 دا اڄ آندا پیا۔ ہفتے دا راشن کائنی آندا، 5000 ݙیندا پیا، میں نہیں گھندی۔ اچھا، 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 کتنے کراں؟ کتنے، کتنے؟ تو حکم کرو۔ حکم کرو، صرف بس اٹھ 10 سوٹ صرف آ ویسن، او وی 2، 2.5 لکھ تے اے کپڑے آسن پئے، اے 15,000، 20,000 دا ہک سوٹ ہے، او وی نارمل۔ تے تھوڑا شاپنگ شوپنگ کریساں تے ول، میں غریب گھر دی ہاں، سمجھا کر۔ اچھا، ڳالھ جی کم از کم چلو 2 لکھ دے چا۔ 2۔ ہاں۔ گھن، گھن، گھن۔ کجھ نہیں تھیندا، گھن۔ نہ، نہ، میں کریندا پیا ہاں، کریندا پیا۔ اوکے۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، چل میں موبائل ݙیکھدی ہاں ول۔ ہاں۔ پکا، پکا، پکا۔ توں میݙے دل دی راݨی بݨسیں تے میں تیݙے دل دا راجا۔ ٹھیک ہے۔ میں شادی اتنی دھوم دھام تے کرویساں۔ واؤ۔ پوری وستی اکھیسے۔ آہا۔ اے شادی نہیں، اے تاں جشن ہے، جشن۔ جی، جی۔ اوکے تھی ڳیا، اوکے تھی ڳیا۔ ہݨ تساں ونڄو، میں ول ہݨ امی نال ڳالھ کراں تے میں وی شاپنگ کیتے نکلدی، ٹھیک ہے؟ میں کلھا ونڄاں؟ کتھے شاپنگ کرویسوں؟ اپݨی امی نال ویسو، کیا سی شادی توں پہلے ساݙے تے رواج کیا نہیں؟ اچھا، اچھا۔ کہ لڑکے والے پہلے ٹر پون۔ ٹھیک ہے، ٹھیک۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوکے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ، اوکے، اوکے۔ اللہ حافظ۔ او، چل، ونڄ، ونڄ، ونڄ۔ اے ونڄ۔ چوڑیاں دا پوترا بڑا آیا شادی۔ دس کیا بݨیا، کیا بݨیا؟ او اکاؤنٹ ہے۔ ہاں، آیا پیا، آیا پیا۔ 2 لکھ، 2 لکھ۔ آؤ، وݙا آیا، شادی کرݨ والا۔ او، شکل تے شادی کرݨ، شکل ہے۔ اچھا، اے جی شادی کریسوں بھلا۔ ہݨ ایویں کرو، پرسوں ہݨ لائے تے جلدی پیکنگ کرو بھائی۔ ہاں، بس اے جلدی کرو، بس پیکنگ، جو بیگ چلے۔ چلو۔ تالا لڳا پئے۔ اے کیا مقصد؟ او لیلیٰ، اوئے، اوئے، فون بند ویندا پئے، پتہ نہیں کہیں موت ہے۔ اوئے۔ او، ادا، ڳالھ سݨی یار۔ ہاں، ہاں، حکم کرو۔ اتھے ہی رہندی نا؟ جی، جی، اے میرا گھر ہے سامݨے۔ اچھا۔ اے گھر والے جیڑھے نے، تالا لڳا پئے، کتھے ڳئن کیا؟ اے تے کرائے تے ٻیٹھے ہن، اے تاں ݙوجھا تریجھا ݙیہاڑے چھوڑ تے ڳن پئے۔ کتھاں چھوڑ تے ڳن پئے؟ کوئی پتہ کونی، اساں کوں کونی نے ݙسیا۔ خیر ہئی؟ مݙی چا ڳن کیا؟ مݙی چا ڳن، او کرائے تے ٻیٹھے ہن، انہاں دا اپݨا تھوڑی ہئی۔ ہیں؟ مݙی وی چا ڳن؟ جی ہاں، جی ہاں۔ اوئے۔ اوئے، کوئی بیوقوف بݨا ڳئے۔ کون؟ اوئے، جو تاں ماں دے دھی دے راندیاں دے ہک ماما انہاں دا۔ ہاں، ہاں، لوگاں کوں چوڑا شوڑا لا تے پیسے لکھ۔ تساں اتھاں؟ توں اتھاں کیوں ہے؟ میں دوست دے گھر آیا ہم۔ کیڑھا دوست ہے تیݙا؟ نوید، نوید نام دا ہئی دوست۔ اے تالا لڳیا پئے۔ تساں اتھاں کیوں، کیویں آئے وے؟ توں میکوں چھوڑ، اے ݙسا چوکھے پیسے ݙتے نی انہیں کوں تیں؟ پیسے؟ ہاں، میکوں اے ݙسا۔ ولا میں تیکوں ݙساں تالا کیوں لڳا پئے۔ بس سئیں، میکوں لڳدے۔ کیا لڳدے؟ ابا سئیں، میکوں لڳدے فراڈ تھی ڳیا بھالا۔ پتر، اساں جیہے لوکیں نال ایویں ہی تھیوݨا چاہیے۔ او ہیں ڳالھوں کہ جیڑھے اساں آلی کار اݨ ݙٹھے لوکیں تے اعتبار کریندن اتے اندھا اعتبار کریندن، تے ول اوہے لوک اے ثابت کر ݙیندن کہ اساں واقعی اندھے ہوں۔